السلام علیکم، میں محمد اختر، تساں ڈیہدے پئے یوٹیوب چینل ٹریکٹر چک دا آغاز۔ بسم اللہ، انجام خدا جانے، جتھاں پیر اوتھے خیر۔ تساں ہی وسدے رہو، تسیں ہسدے رہو، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ تے تساں جلدی جلدی چینل کوں سبسکرائب آلے پاسے لگے آسو، سبسکرائب ہوندے ہی سامنے، او سبسکرائب کر چھوڑیسو، گھنٹی جیہڑی کھڑی اوتھوں دبائیسو، آل تے کر چھوڑیسو۔ تے فیس بک پیج کھڑا ہوسی، اس نوں فالو کر چھوڑیسو، لائک کر چھوڑیسو۔ تے باقی ٹریکٹر تسلی نال چیک کریسو۔ ایہہ ہے 1983 ماڈل، شو رنگا کھلے، مڈ گارڈ بئے لگے کھڑن۔ باقی ٹریکٹر جینوئن جینوئن، ٹائر تقریباً پچھلے 11 نے، اگلے 12، 13 نے، انجن گیئر سدھا سوٹے آلے، نمبر پنجاب دا لگا ہویا، مکینیکل چنگا ہے، حصہ ٹیوب ہانڈا بے داغ ہے۔ ایہہ ہر چیز بے داغ ہے، قیمت بالکل مناسب ہے، کم قیمت ہے۔ ٹریکٹر تساں تسلی نال ڈیکھسو، پاور لگا ہویا ہے تے کنڈیشن بہوں اچھی دے وچ ٹریکٹر فار سیل ہے۔ جس بھائی نوں پاس آوے، بالکل مکینیکل چنگا ہے، حصے گیئر چنگا ہے، پاور ڈیہدے پئے، مکینیکل کو فٹ فٹ ہے، 83 ماڈل ہے، ٹائر وی چنگے، پاور لگا ہویا، مکینیکل چنگا، شو رنگا کھلا ہے، رم مڈ گارڈ تبدیل ہن۔ باقی صاف ستھرا ٹریکٹر، قیمت بالکل مناسب ہے۔ قیمت تہاکوں ڈسا ڈینا، لوکیشن ڈسا ڈینا۔ تے جس بھائی نوں پاس آوے رابطہ کر کے آ سکدے، گھن سکدے۔ ایہہ چیک کرو، تسلی نال چیک کرنا ہے۔ تے انشاءاللہ تہاکوں مزہ آسی قیمت سن کے۔ تے ٹریکٹر چنگا وے، 83 ماڈل وے، ستھرا ٹریکٹر ہے۔ ایہہ پچھلے ٹائر تہاکوں نظر آندے پن۔ باقی کنڈیشن اچھی دے وچ ہے، صاف ستھرے دے وچ ہے۔ تے ٹریکٹر دے شو بڑھدے رہندے، لیکن شو بڑھا ہوئے۔ مڈ گارڈ تبدیل ہے، اتلے ماڈل دے۔ تے ہے 83 ماڈل، پاور وی لگا ہوئے، انجن گیئر سا چنگا ہے، ستھرا ٹریکٹر ہے۔ باقی ترٹ بھن بالکل کونی ٹریکٹر دے وچ۔ ایہہ کنڈیشن تہاڈے سامنے آ گئی، لک تہاڈے سامنے آ گئی، قیمت ڈسا ڈینا۔ جس پیارے بھائی نوں پاس آوے، او رابطہ کرے، آ کے گھن سکدا ہے۔ کنڈیشن تساں ڈیکھ گھدی، ایہہ سائیڈ چیک کر گھدی، تہاکوں دوسری سائیڈ چیک کرا ڈینے آں۔ ایہہ ہے دوسری سائیڈ، چیک کرو تسلی نال۔ جس بھائی نوں پاس آوے رابطہ لازمی کرنا ہے، آ ونجے، چیک کرو تسلی نال۔ ہن قیمت تہاکوں ڈسا ڈینا، لوکیشن ڈسا ڈینا۔ قیمت دی گل کراں تاں قیمت بالکل مناسب ہے۔ قیمت تہاکوں ڈسا ڈیواں کہ اس ٹریکٹر دی قیمت مالک کریندے پن 11.5 لکھ روپیہ، 11.5 لکھ روپیہ قیمت ہے۔ ایہہ نورپور تھل، ضلع خوشاب ہے، نورپور تھل ہے، نورپور تھل دے نال کھلا ہے، کسے گاؤں دے وچ اوتھے کھلا ہے۔ تے جس بھائی نوں پاس آوے، او رابطہ کر کے آ سکدے۔ نمبر میں اپنا دیندا پیاں، نمبر اینڈ تے آویسی، نمبر تے رابطہ کریسو، آ ویسو۔ تے باقی تساں ٹریکٹر سارا ڈیکھ گھدے، کنڈیشن ڈیکھ گھدی، تے باقی موقع تے جیہڑی کمی پیشی او ہو ویسی۔ ایہہ ڈیکھ گھنو، نمبر اس تے شو ہوندا پیا تہاڈے سامنے۔